مسند امام احمد بن حنبل، اوندے وچ اے روایت موجود ہے، حضرت عبداللہ بن زبیر دی مرویات دے وچوں۔ نبی علیہ الصلوۃ والسلام آپ تشریف فرما ہن، صحابہ ٻیٹھے ہن، جیویں اے بزرگ ٻیٹھے نا نبینا، اݙو حافظ ٻیٹھے تھیا، نبی سئیں گفتگو کیتی تے ہک نبینا صحابی آیا، آ کے عرض کیتی، یا رسول اللہ، یا نبی اللہ۔ حضور ٻیٹھے وے؟ جی ہاں ٻیٹھاں۔ حضور میکوں ٻلہاؤ تاں چا۔ آپ نے فرمایا، صحابی کوں فرمایا، ہتھ پکڑ کے ٻلہا۔ جب ٻہہ ڳیا نا، نبی سئیں نے گفتگو جاری رکھی، صحابہ سݨدے رہ ڳئے۔ تھوڑا ٹائم گزریا، نبی نے ول آکھیا، سوہݨا، تہاݙا صدیق ہی ٻیٹھے۔ سبحان اللہ۔ عاشق سارے مٹھے پے ڳئے نا۔ ایویں گونگلا تاں مٹھی نہ لاؤ، دلوں سبحان اللہ آکھو بڑے پیار نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی نے آکھیا، حضور صدیق ٻیٹھے؟ آقا نے فرمایا، ٻیٹھے۔ نبینا ول چپ کر ڳیا۔ ہݨ ڳل آندی پئی مزے والی تے میں عاشقاں کوں چیک کرݨے کہ عاشق کیویں سݨدن۔ سݨو عاشقانِ مصطفیٰ۔ نبی نے چپ کیتا۔ تھوڑی دیر گزری، ول آکھیا، اے بندہ نواز، یا رسول اللہ، یا نبی اللہ، محبوب عرض کراں؟ فرمایا، آکھ۔ اگر اجازت ہووے، جملہ بالکل دھیمے لہجے چ آکھساں، اور تہاݙا میں امتحان گھنݨے، چیک کرݨے کہ کیویں سݨدے پئے ہو پاکاں دی شان۔ انہاں آکھیا، حضور، اگر اجازت ہووے، اگر اجازت ہووے، نبی نے آکھیا، میں تہاݙے ابوبکر صدیق دی ݙاڑھی کوں ہتھ لا گھناں؟ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اوہ ہو ہو۔ میں علماء دی موجودگی وچ ٻیٹھاں قبلہ، علماء دی موجودگی وچ ٻیٹھاں اور میں پوری ذمہ داری نال گفتگو پیا کرینداں۔ ڈنکے دی چوٹ تے زندگی دے آخری ساہ تک میں ذمہ دار۔ حوالہ میں پیش کر ݙتا قبلہ پیر صاحب دی موجودگی وچ۔ آکھݨ لڳا، آقا، اگر اجازت ہووے، صدیق دی ݙاڑھی کوں ہتھ لاواں؟ نبی سئیں کھل پئے۔ انہاں آکھیا، کمال ہے، اے کیڑھی ڳل ہے؟ انہاں آکھیا، حضور ناراض نہ تھیوو، ہݨ آکھی ٻیٹھاں۔ فرمایا، لا گھن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، لا گھن۔ انہاں آکھیا، حضور لا گھن؟ فرمایا، لا گھن۔ اور میرے بزرگ فرمایا، انہاں آکھیا، صدیق اکبر جو دل نبی دا ݙکھایا ہووے ثبوت ݙیوو۔ واہ، واہ، واہ۔ ہݨ جو ٻیٹھ کے اٹھ کے ڳلاں کریندن پئے، صدیق باغ فدک کھا ڳئے قبلہ، باغ فدک کھا ڳئے، حضرت فاطمہ دا باغ کھا ڳئے، باغ کھا ڳئے۔ میں کہ تبوک دے موقع تے آقا نے فرمایا، صحابہ مال گھن آؤ۔ جیڑھے ویلے عثمان غنی نے ڈھیر سارا مال ݙتا نا، عمر اٹھے، حضرت ابوبکر اٹھے، سارے صحابہ دا مال آ ڳیا، عمر ادھا چائے۔ صدیق گھر ڳئے، سارا مال چا گھدا، دیواراں تے ہتھ مارا، کوئی سوئی نہ رہ ونڄے، اوہی چا گھدا، ول ٻہہ رہے۔ انہاں آکھیا، یار، اے کپڑے پائی وداں، ایہو نہ پیش کراں چا، اے ݙیواں چا۔ واہ، واہ۔ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے حدیث پاک کوں لکھیا، صدیق گھر ڳئے، سارا مال ڳٹھڑی ٻدھی، ڳنڈھڑی ٻدھ کے مال وچ جیڑھا ہی ہئی، اوں بارگاہ اچ کمیت نہیں ݙٹھی ویندی، دل دی کیفیت ݙٹھی ویندی ہے۔ کیا بات۔ سارا مال چا چایا، ڳنڈھڑی ٻدھی چا، انہاں آکھیا، اے کپڑے لہاواں چا۔ صدیق کپڑے لہائے چا، تے ول پتہ کیا کیتا؟ ٹاٹ چا تے، اوکوں کنڈے شنڈے لا کے، ٹاٹ کوں پا تے نبی سئیں کول آ ڳئے۔ اللہ۔ تے صدیق کینا پُڄے ہن، جبریل پہلے آئے ٻیٹھے ہن۔ کیا بات۔ صدیق نہ پُڄے، جبریل آ ڳئے۔ تے آقا نے فرمایا، جبریل، جی آقا۔ فرمایا، خیر تے ہیوی، اڄ ٹاٹ پائی ودے؟ جبریل ٹاٹ پائی ودے۔ انہاں آکھیا، خیر تے ٹاٹ پائی ودے؟ انہاں آکھیا، سوہݨا چپ کرو، ہݨے جواب آ ویندے۔ تھوڑا ہی ٹائم گزرا، صدیق دروازے چوں مسجد لنگھ کے اندر آئے تے آقا نے فرمایا، صدیق توں ہی پائی ودے؟ تے جبریل ٻولے، انہاں آکھیا، آقا، تساں آکھے مال ݙیو، صدیق سارا کجھ ݙتا، کپڑے وی چائے، جب ٹاٹ پایا نا، اللہ فرمایا، فرشتو، جی مالک، فرمایا، محبوب دے یار دی ادا ݙاڈھی پسند آئی ہے، اڄ سارے فرشتے تساں ہی ٹاٹ پا گھنو۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کیا بات ہے، واہ، واہ۔ کھڑے ٻیٹھو سارے۔ سبحان اللہ۔ عاشقانِ مصطفیٰ، توجہ۔ میں کہیا جیڑھا گھر سارا چا آئے، چولا ہی چا آئے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ہک تاں عاشق مٹھے پے ویندن سارے یار، ہیں۔ چلو کٹھے تھی ٻیٹھے ہو نا، ہݨ ہوپ I ٻیٹھی ہے، سردی اتنی کائنی، ٻولو چا سارے پیار نال۔ اچھا، جیڑھا پیر بھگتاوݨ ہے، چھٹی جیڑھا حضور واسطے، اوہو ٻولے پیار نال۔ سبحان اللہ۔ جیڑھا پیر وہ بالکل ہتھ تھلے رکھے، جیڑھا اللہ دی رضا واسطے ہتھ چا کے ٻولے سبحان اللہ پیار دے نال۔ سبحان اللہ۔ ماشاءاللہ تعالیٰ۔ سݨو عاشقانِ مصطفیٰ، میں کہیا، توں آکھیا باغ کھا ڳن، اور میں کہیا جیڑھا تن دے کپڑے محبوب کول چا آئے۔ کیا بات ہے۔ اور ہنگلو بزرگاں فرمایا، انہاں آکھیا صدیق اکبر، توجہ، انہاں آکھیا صدیق اکبر جو دل نبی دا ݙکھایا ہووے ثبوت ݙیوو۔ کیا بات ہے۔ جے فرق اس دی غلامی اندر جے آیا ہووے ثبوت ݙیوو۔ فدک دا پیسہ ذات اپݨی دے لایا ہووے ثبوت ݙیوو۔ صدیق اکبر دا کوئی وی دشمن عقل کوں اے ڳل منا نی سڳدا۔ اوئے نبی دے ناں توں جو گھر لٹاوے، باغ زہرا دا کھا نہیں سڳدا۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ سݨو، پچھے پلٹو۔ نبی نے آکھیا، حضور، ہݨ جلدی جلدی ڳل مکاواں۔ انہاں آکھیا، حضور، ݙاڑھی کوں ہتھ لاواں؟ فرمایا، لا گھن۔ نبی نے ہتھ انج انج کیتا۔ ہݨ عاشقو، ڳل ایندے توں مزے والی پئی آندی ہے۔ سݨو، اللہ ہی پاک محفل دے صدقے نال، ذکر صدیق دے صدقے نال، اللہ اماں دی بخشش فرماوے۔ سݨو، نبی نے ہتھ پھیلایا۔ ہݨ صدیق ٻیٹھے ہن دور۔ تے آقا نبی صحابی کوں فرمایا، فرمایا، گھن ونڄ، نال گھن ونڄ۔ جب نال ڳیا نا، نبی نا، توجہ وے طرف رکھو سارے، ݙیکھسو تاں ول ڳل سمجھ آسی۔ نبی نا انج انج کر کے صدیق دی ݙاڑھی کوں ہتھ لایا نا، ہتھ لا کے جیڑھی اڳلی ڳل منگی نا، دل ٹھرسی، ڳل یاد رکھیسو، دل ٹھرسی۔ ہتھ لا کے نبی نے منہ کیتا عرش تے، تے اللہ دی بارگاہ چ عرض کیتی، مالک، صدیق دی ݙاڑھی دا صدقہ اکھیں دا ݙے چا۔ کیا بات، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا ڈھڈوں خوش ٻیٹھے نا سارے، دل ٹھردا پیا سارے عاشقاں دا۔ سݨو، انہاں کہ مالک، صدیق دی ݙاڑھی دا صدقہ اکھیں ݙے چا۔ صحابہ کیا، ڳل ختم نہیں ہوئی، ڳل ختم نہیں ہوئی، اکھاں آ ڳیاں۔ ہݨ نبی نے کوں ملن اکھاں، ڳل خوشی دی ہے نا، سارے خوش۔ صحابہ سارے ہک ٻئے کوں مبارکباد، انہاں آکھیا، یار کمال تھی ڳیا، کمال تھی ڳیا، کمال تھی ڳیا، کمال تھی ڳیا۔ سارے صحابہ خوش تھئے نا، مڑ کے ݙٹھا نبی سئیں کوں۔ نبی سئیں نے غصے دا اظہار کیتا۔ صحابہ سارے مسکراندے ٻیٹھے ہن تے یکدم چپ کر ڳئے، سارے ہتھ ٻدھے چا۔ انہاں آکھیا، اے بندہ نواز، یا رسول اللہ، یا نبی اللہ، محبوب، ڳل خوشی دی ہے، تساں ناراض ہیوے، حضور فرماؤ تاں سہی، کیا وجہ؟ ہݨ میݙے آقا نے جیڑھا فرمایا نا، عاشقو، اے ڳل اوندے توں مزے دی ہے۔ کیا؟ آقا نے فرمایا، صحابہ! جی آقا۔ فرمایا، ٹھیک ہے، ٹھیک ہے، ڳل خوشی دی، ٹھیک ہے، میں منینا، ڳل خوشی دی۔ حضور فرماؤ تاں سہی۔ فرمایا، میں ناراض ہاں ایں نبی نے تے۔ عاشقو، جتنی مزے والی ڳل ہے، سبحان اللہ، اتنی ہووے۔ میں ناراض ہاں ایں ڳل۔ آقا کیا؟ فرمایا، وسیلہ ایݙا وݙا، منگی تھوڑی جئی چیز۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ مٹھے پے ڳئے سارے یار۔ سبحان اللہ۔ فرمایا، وسیلہ صدیق دی ݙاڑھی دا، منگی تھوڑی جئی چیز۔ آقا فرماؤ۔ فرمایا، نبی نا صدیق دی ݙاڑھی پکڑ کے عرض کریندا، مالک، میکوں اکھاں ݙے۔ دنیا دے اندر جتنے وی نبینے ہن نا، ساریاں کوں اکھاں ݙے۔ آقا نے فرمایا، میں محمد گارنٹی ݙینا، اللہ ایکوں وی اکھیں ݙیندا، سارے نبینیاں کوں وی اکھیں ݙیندا، اور اللہ قیامت تک کوئی نبینہ پیدا ہی نہ فرمائے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔